بەڵێ بەڕێزان هەر سەبارەت بە پەیوەندی بازرگانی نێوان هەردوو وڵات چین هەروەها ڕووسیا و ئەوەشی کە بەپێی ئەم ڕاپۆرتی ڕۆژنامەی تەلەگرافی بەڕیتانی ئاماژەی پێداوە تەنیا لەم ساڵدا 200 ملیار قەبارەی بازرگانی نێوانیانە و لەبارەی هەلیکۆپتەر و چەک و کۆمەڵێک پارچە چەکی دیکە بە هەزاران پارچە چەک چین داویەتیە ڕووسیا لە شەڕی نێوان ڕووسیا و ئۆکرانیا. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە گفتوگۆ لەگەڵ بەڕێز میرزا حاجم چاودێری سیاسی دەکەین، بەڕێزیان لە شاری یارۆسلاڤلی ڕووسیاوە لەگەڵمان دەبێت. بەڕێز میرزا سڵاوت لێبێت، ئەم پەیوەندیەی ڕووسیا و چین چۆن هەڵدەسەنگێنن بە تایبەتی ئەوەی کە ڕۆژنامەی بەریتانی تەلەگرافی بەریتانی باسی لێوە کردووە، پێتوایە کە ئەمە پشتڕاست دەکرێتەوە کە وایە ئەم پەیوەندیە؟ حەبەکی مبالغە تێ هەیە. ڕووسیا و سینێ شەریکی هەڤدێ تاریخینە و دیرۆکینە، یعنی فکرەکی سینی شیوعی هەیە، ئەو ژی ئەو تشتا ژتێژ بنگەهیا کە کەڤن ئەم زانن فکرێ سینی فکرێکی شیوعی فکرێکی یعنی وەکەش خوڕە بنگەهی دبینێ حتا ری هیرو شیوعیەتێ و سوسیالیزمە، یعنی ئەو نێزیک بوون دۆرتا رووسیا و سینێدا هەیە. سەفارەتا رووسیا لە سینێ سەفارەت تەورە مەزن دنیاە بوو، یعنی توم و توم شەریکی هەڤدە بوون. هیجارە ئەو وەکی هێنری کیسنجەر گوت توم و توم رووسیا وەکی سەدەکی بوو لە هەمبەر سینێک و سین نەگێ ئەوروپایە. نام نێرنە ئەوروپیان پشتی کو ئەو ئالیکاریا ji ئۆکرانە ڕا کرد، مەدی کو رووسیا نەچار ما و ڤەگەرێ تەف سینێ حلفەکی چێکی حلفەکی مەستەر چێکێ وام دەنێرن، یعنی مەدی کو چنا بێلکی نەتالی ji سینێ را و مقترحات سینێ اقتراح کردن ji بوونا چارەسەریا ئۆکرانی رووسی، یعنی gelek tişt hebûn. سینی حتا ڕۆژە هیرۆ خۆ دەگرن نوترال، یعنی جیاکی نوترال دا دەگرن، هین ئەو نەگرنە مساعداتنا ئینسانی قدم دەکەن، مساعداتنا تجاری هەنە، یعنی ئەو ئالیکاریانە توم و توم هەبوون و توم و توم هەبنە ژبەر یعنی سین زانێک و تەوازنە لوێ هالی بکەوێ. رووسیا دەولەتێکی جینارێ خۆێ و لباس سینێ پرۆبلێمە تایوان هەیە، یعنی پرۆبلێمێکی gelekî مەزنە و ئەمریکی وەکە ئۆکرانیا یعنی ئار بێخستن دخوازنە ئار تایوانە کەوێژی، یعنی ژبوونە وێ هاوی سینی دخوازنە شەر دوورە خوا چارەسەر بکەن. یعنی یعنی پێت وایە هیچ لە ڕووی سەربازیەوە هاوکاری رووسیا کردوێتی نەیکردووە چۆن چۆنیە ئەگەر لە وەڵامی قسەکانت نەگەیشت بم؟ لە ڕووی سەربازیەوە. حتى يعني مجالك هي ام دبن تولera نزانم کو چی دبێ، بس ئەزڤەت گەرم دبێژم رووسیا و سینێ حەلیفێ هەڤن. ئەم وی تشتی ینی دبینن پشتی کو تەتەوراتێ چێ دبن ڕۆژهەڵاتە ناویندا چێبوون، وەکشاندنە ئەمریکا ji ئەفغانستانێ، شەڕێ ئۆکرانیا رووسیا، تحرکاتێک و چێ دبن ئەمریکی لە سووریە، یعنی رووسیا و سینێ نەجارمانە کو تەحالفەک دۆرتا وان دە حلفەک چێ ببێ، بەس چ ئاستی دێ ئاستی عەسکەری دێ ئەز نکارم بڕاستی بێژم ژبەر ئەو ئاستێکی یعنی حتی ڕۆژە هیرۆ سین ڕەسمیەن ئیعلان دکێ ئیعلانە خۆدا دەبێژێت بژێ ئەم دەولەتێکە نوترالن، یعنی دۆرتا ئۆکرانیا و رووسیا دا ئەم دۆرتێدانە، یعنی ئەم حتی ناژی تا ئالیکاری عەسکەری نەدەی رووسانە، ئەم تەنێ ئالیکاری ددنە رووسان، ئالیکارینە ئینسانینە، ئالیکارینە تیجارینە. پشتی کو ئەوروپیان خەڤەکشان ji çarşiya ئۆکۆنۆمیکا رووسان بنا وێ ئەوێ ئەم نەجارمانە کو ئالیکاری بدن حەلیفێ خۆی رووس. دبردا نقطة که روسي هيرو يعني مديكو او غازا دفروتنا اوروبيان هيرو دفروشنا سيناء، يعني او غازا ام بيجن موسال او تشتيكو دفروتنا چارشيا اوروبي هيرو دفروشنا چارشيا سيني، يعني وسروي اساسي يعني اللي كرنك شد بامزانن او عقوبه او تشتي هانا كل وجزاء هانا كل سر روسيا هانا وكوي يعني خاصة سر سينياج دين، يعني سين زانك يورو روسيا بكوي سبدا دوره و دوره سينياج سین نجار مایه کو آلیکاریا که بده روسیه، بس ده چه آستی عسکری ده از نکار بیجم. بله باش. ئەم پەیوەندیەی کە لە نێوان چین و ڕووسیا هەیە، وڵاتانی ڕۆژئاوا، ئەمریکا پێیان خۆشە؟ ئەگەر پێیان خۆش نییە لەبەر چی؟ Amerîka û Ewropî Henry Kissinger di mu'temerê Davosê di 2022 yan tiştek anî ziman. Got tim û tim ê dewleta hana ku disekinan ku Rûsya ku Sîn nekeve Ewropa Rûsya bû. Dîrokê de. We piştî ku li Rûsya va şerra îlan kir li Ukrayna Rûsya wê di hemêza Sînê keve. Ji bona wî hawî yanî Ewropî û Amerîkî rastî tehdîdekî mezin dibînin. Ji ber dewlet ne ne biçûk in, ne bi Sîn biçûk e û ne bi Rûsya biçûk e di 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 warê mesaha cîo-îstratejî de yanî di mesaha cografî de û em zanin Çînê jî planekî xwe yî mezin heye riya Herîr Ew riya kevn vedigerîne yanî. Yanî em nêrine Çîn dewrekî pir û pir mezin dibe. Ekonomiya Sînê gelekî qewîn e. Ekonomiya Sînê îro yanî em karin bêjî a duyan e yanî di dinyayê de. Em dibînin Sîniyan gelek destê xwe li li Afrîkayê dirêj kirî. Gelek mîna û portê Afrîqiyan di bin destê Sîniyan de ne. Werga em nêrin Kurdistan mezin dibe. Yanî Ewropî ditirsin. Ewropî jî Amerîkî jî ditirsin. Ku îro bi rastî serkeve Rûsya li Ukrayna wê Rûsya û Çînê pir melefatê dinê ji yek Afrîkaya yek Rojhilata Navîn e wê bi ser kevin yan. Belê, بەڕێز میرزا حاجم چاودێری سیاسی لە یارۆسلاڤلی ڕووسیاوە لەگەڵمان بووی، سوپاس، ماندوو نەبی بەڕێز میرزا.